شاید کته ریزه شه، نه؟ امزو خاطر میگم غلط دلم میتفه. خراب میشه، نه؟ زهرا. ره. حالا کارتونا رو چیز کنم. عملیات مونم. پلستر مونم. پانسمان نم بگیرم. پانسمان مونم، آره. منم چه؟ بخیر. آمادگی می‌گیری دیگه؟ آره دیگه. آمادگی می‌گیرم دیگه. مورو یک جای دیگه. تا شو. مهران اسکول بتره. ماریا بیا. آره دوستای عزیز، خانه فعلی زهرا جان دیگه از این خانه کم کم بخیر بار سفر بستنه دیگه. اما کجا نامعلوم. کجایش رفت؟ حالا آوار می‌شه، آوار میشه، بیزا معلوم میشه. دیگه که حال جمع شد، کجا سالن معلوم میشه. آره، ده بیزو. آره. این هم فضای بیرون که خیلی امروز روز خوب آفتابیه. یعنی بلیدان زهرا جان که البته بود دیگه. یعنی فرشای خرم صبح وقت خانم زهرا ششته، ده گرمی آوار کده. اوه خدا، فکر کنم مزاحم برم که. عزیزان سلام، امید که خوب باشین، خوش باشین، جور باشین. دیگه تیروی ناشی تیز ما. خیر دیگه، روزای کاریه دیگه. وقتای کار دیگه. عزیزایم دیگه بخیر آمادگی گودکشی کردیم دیگه. بخیر وقت چی رسیده که موضوع ما نکنیم دیگه. شما تا آخر بیننده باشین. کجا موریم بخیر دیگه. دمی کویته هستی، از کویته بخی خارج میشی؟ نمگی میشه. مثل ده دوستان. خلاصه مسافرت پیش روی داره دیگه. یکی پس در خود کویته میشه، از دی جای ده او جای موره، یا یکی بخی کویته رو ترک مونه دیگه، ایش هنوز نامعلومه. آره. بخش از ما معلومه دوستا، بخش شما نامعلومه، ولی ما نمیگیم، بلکه خود زهرا بگه. آره دیگه، ما پروین رو کربلایی سیکو، کربلایی سیکو. هم از پیزی کربلایی. امرو هم ده. ایر سیکو تو خوشحال شده. ها، لاله ده، لاله. لاله. نه سلام، نه دیگه، مگه بای دال بیدی که آته بخوره. خیر آتش پشت نان ریده. کیم ده؟ افتخارم ده؟ کیم ده لاله؟ ها، امران هم ده. امران. بور بغل کو لاله را، الا بغل کو. دیده کو، دیده کو، دیده کو. لاله را بوس کو، بوس کو. ماچو کو لاله را. ماچو کو. ماچو کو. نه. ماچو کو لاله را. خانه، انا تور درو بغل نه. بغل کم لالش. ای خدا. کلا. الله سرت کنه. انا بفتر ما برم بلکه تیم را نون رای کنم. خب. دال، بایدو دال. خب دوستای عزیز سلام، امید که خوب جور صحتمند باشین. خوش آمدین در برنامه زهرا جان. دیگه امروز بخیر ما آمدم آشار که قد زهرا جان کمک شونم. دیگه زهرا جان هم وسایل خو جمع مونه. یه چیز نیه، او را به چسب زده. چیر شده خب. دیگه امروز آمدم خانه زهرا جان آشار که بخیر قنجلش کمک کنم. دیگه عزیزا شما تا آخر برنامه قد از مو باشین که زهرا جان چیز برنامه داره، کجا رایی است بخیر. دیگه شما ویدیو رو فقط دنبال کن دیگه. دیگه هستیم در خانه فعلی. دیگه شاید ایمی آخرین ویدیوی مو باشد از این خانه دیگه. دیگه خیلی خاطرات خوب داشتیم قد زهرا جان که ما آشنا شدم. دیگه امی خیلی زود دیگه، از روز که ما قد زهرا جان آشنا شدم، خیلی زود آمد دیگه خانه. دیگه کلا خاطرات خوبی زیادی داریم دیگه خانه قد زهرا جان. دیگه باشه قد از مو. یه خبری کمش منی زیاد دو تقسیم. تمام. نه، نمیشه، تو گران میشه. نصف، خب نصف منی، نصف منی، مثلا چینک مینک تو دیگر منی میچینی. ای، نیم قدر پشت گوشته چشم کنم. پروین. نیم قدر گوشته چشم کنم. آقا، در جا بود. آقا، او کاسه رشته در جا باره. همه نو بخیر. همه نو. نوبت کالاها رسته. این نوبت کالاها رسته. ظرفا جمع شده. انا دیگه دوستان، کلا ظرفا رو گرفتیم، منی کارتنا کدیم، اینا رو بخیر سرایش گرفتیم، چسب زدیم. ده شرکت رایی نی. فکر کردیم پس ده شرکت رایی نو. دیگه این دفعه نوبت کالاهای عمران و مهرانه دیگه بخیر. عمران، چیکاره؟ کمک میشه. خود از ما. عوض که جمع کنه، چیک نه، با ترتیب نه. این مهران خو میگه ما خودیم پک کدیم دیگه، ما رو ایمتر بال کده ببرین. ولی خوبیش اینه که امروز خیلی خوب گرمه، نه؟ ده کار که هوا گرم باشد، ده گرمی تابستان خو اذیت منه، ده ټیما یخه هوا گرم باشد، خوب اینتر آدم دست پای آدم تر آزاده، نه؟ آدم کار است خلاص. مطلب رو گرفتی دیگه. باز یخی که باشه دیگه آدم بیر بیر که ده ای طرف بوره، او طرف بوره. چقدر خوب شی گرمیه. چند ماه، چه قس مندی زهرا اینجی؟ یخی؟ نه، چه قس دیر مندی ده ای خانه؟ ده ای خانه؟ 1 سال شد؟ آره. 1 سال و هم چند ماه شد. ما از تو که آشنا شدی دیگه، خیلی زود تو اینجا آمدی، نه؟ 1 ماه پیش از خانم از تو بخیال آشنا شدی. 1 ماه پیش شد، 1 ماه هم نشد بخیالم. یک 20 روز مقصر شد. از اینکه موقع تازه آشنا شدی، شما گفتین پشت خانه میگردی، نه؟ دیگه چیه؟ که کلا دیگه باز او که ما آشنا شدیم، کلا دمزی خانه دیگه خاطرات های خیلی خوب خوب داریم دیگه، نه؟ دیگه هم چیزه. خبر خانه خوب بود. اونو مهران 7 ماهه بود. آره. مهران 7 ماهه بود دیگه که مو آمدی ده خانه، نه؟ اونا مهران کسته 2 ماه منده که 2 سال کیش پوره شنه. 2 سال کیش پوره شنه. بارش تو بچه ما که چیز نکنه. این شاید ویتامین دی بگیره. روی خو پټ کنه تای چتری، پای خو ده گرمی. از یک لحاظ خانه کاشی‌کشی خوبه زهرا، نه؟ آدم ده یک خانه دل‌زدگ شد، از مره ده یک خانه دیگه. نه؟ خوب است، نه؟ تکراری میشه، نه؟ باز ده خانه دیگه که آدم مره یک ناباوری میشه، نه؟ تا مثلا یک دو سال آدم ده او عادت نه دیگه. تا او خسته کن شد، باز مره ده یک خانه دیگه. از یک لحاظ باز خیلی از آزادی داره، نه؟ باز آزادی زیاد داره. آزادیش زیاد، مثلا خوبه، نه؟ یعنی بخشی همیشه آدم در یک جای تکراری نمونه، نه؟ یک اختراع جدید، نه؟ خبری استی اینجا سیخ موچی دو. آفرین. خوب جوراب جور شده، سیکو. بلده مخصوص، بلده روی خانه. دیگه کوشک می‌خرم، ما اینو کاینو. اور سرش کوک ده؟ آها، نیر سرش کوک ده. آفرین. یعنی سیکو. مثلا یک اینه قسمت یک لشتی گرین سخت کنم. خب. باز خوب شب بگیره دیگه. در خانه دیگه کوشک نیاز نیه، نه؟ جرسیش بس کوچک ده. جرسیش هست، من تازه ده جان بود پیش. هستی مونتی جور ده دیگه. من چون کلا تمام هستم، استنای خوش ندارم که چیش نگه. کجا؟ ای نالی، آها. تو وقت قایم امزو درگه مرگه نزنی. خب. دوستا، خانه ای کم کم خلاص شد دیگه، نه؟ آ دیگه، جمع کدی ظرفا را، کالا مالا را دیگه، دو دانه از کالای تو ده منده. کالای، آ، کالای. منده، واش دیگه. واش صبا بخیر دیگه. دیگه زیادترش شده. زیادتر کټګری شد دیگه بخیر. دیگه اینا لیموری کجا؟ آشپزخانه، بری آشپزخانه. موبایل، اینی هم جک. آ دیگه، بیزو کار سامانم شه. بری. فرش شتم دیگه، خو. زهرا یه ماشین کالاشویی داره که از استفاده نه، ایرا قدر تو ورده دادشانه ایشته که اذیت نشنه. کور بیدم؟ سه دخانه نو هم بری میلی. دمی وقتا ما سخت لازم دارم. هر کس که بد ما میگیم تشکر. خانه آباده؟ خانه آباد. سه. روزای جمعه ده. سه ما شاو عروسی بخیر گل پوش نم خو. باز میرم بلدیت خو. یگو داره موتر تاکسی میسرم که اورم گل پوش بازار ده بلش بیارم. نمتنم. ما پیشلام شما قد موتر، قد ماشین، تو از پشتم بیا خو. خو. دیگه شروع کنی دیگه از وسایلای. اینه قمی. ما بلو بال مشم، تو ر میدم، تو چی کو، منی ازی بچو، سی؟ ناخون اونجا میل درش نی. آفرین، بو. کس پشت بری. خب دوستای عزیز، امروز روز کاریه دیگه، بخیر یک رقم خوب شی گرمه، فقط دیگه روزای زمستون تازه بهار میشه، نمر خم خیلی گرمی دیدیم. زهرا گفتیم بیا بریم ده بیرون نان بخوریم. یه قد از ما باشین، اینی جای می‌خوام بیرون. چیکار می‌کنی؟ دیگه نان ما اینجا جور میریم. دیگه خیلی خوشایند، خیلی خوب شی گرمی تیزه، ولی که یک دفعه خیلی خوب شماله. دیگه باشین قد از ما که زهرا جان آشپزخانه رو جمع کنه، دیگه دم ساعت ما نان جور کنم. دیگه بایم ده اینجا نان بخوریم. باش. چیز؟ موبایل را؟ بیا. موبایل آپه می‌گیره. من ما. پس؟ ببر دسترخوان جوار کو. نه. آفرین بچه. اونجا ببر، اونجا ببر. طیاره؟ طیاره نیه. کجای طیاره؟ او تا بال دور، نزدیک نشده. بیا ببر دسترخور بیلو. یه پشت طیاره می‌گرده. او تا بال اون پشت کوه، تا بال نمده. بیا تو ببر دسترخوره. طیاره؟ چیزه؟ ها؟ ببر آوار کن اونجی خو. بر دیگه، بر، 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 بر. خب عزیزان، بریم ده آشپزخانه که زهرا چیز پخته کردیم چاشت. زهرا، خلاص شد؟ چیز پخته کردی؟ عدس. عدس. بیا دیگه، برو ما دست خو بشم. دیگه کار نیه نه اینجی؟ نه دیگه، دست خو بشی بیا خو. خب بس. چای بردی نه؟ آه، نه، چای بردم. خیلی خوب شه. هر چی آدم کار کنه خوش آدم میه نه؟ خب. بیخی نان تایستانی مخری دختر. تایستان شده وقت بگی تازه نه؟ آره، خوب شده نه؟ چای بشو. حالی از من دیگه خدا شکر که چیز شد. گرمی شد نه؟ آه. خوب گرمیه. ای، بازم ده اینجا آدم. چیز؟ موبایل رو بدیم. برو نان بخور، نان آبای نان تر کده. آه، نه، نه، نه. بیا بچه. یک نخی دیگه. ایجا نه؟ ام پایا که موبایل به دستش نمیلی، ویدیو نمی‌گیری؟ ای سایه چرخم چای چرخم. دا انزی خانه بود عمران. او عمران، این انزی خانه بود. عمران خیلی دست سبک نکته. آله خوب شده. تا خوب شده. پایا بیر، پایر که تلفن داشت می‌زنی مور بیرو. آره. رفت. مهران بخیال قار کده چی بلا. کاسه اخته رفته دمو شیشته نان بخوره. زندگی بندیل. چای خوردی با کل؟ نانم مخره، چایم مخره. چای سپرچ مخره. بخور. عمران، سکانه؟ ها؟ تا دقیقه آخر می‌خوای از خانه استفاده کنی؟ بس بچه، مونچی میشه، بس. تو را چیز، اونجا که آمدم، تو را چیز سرشو که گفتم، باز ما را چیز. اینی وسایل زهرا جان، این تکیت کده باد کده، ها، بور کده بخش. کچم داره ویتامین دی می‌گیره. مهران، هلا برو غاز ده، هلا، هلا غاز می‌زنه، هلا. باش چیز. خو دوستا، پروین رو کوی کدوم که بیا تو قنجم کمک کو، ای هم ده نوربن خود بیری جورته. سی کن شتر خوب شی، شتر خوب شی بیری نوربن مقبولم ده، خوب شی معلوم موشه که. دوستا، سامانای زهرا شور دیدم دیگه، یک دفعه اوش می‌گیرم در چه میشه، وسایل شی جمع کدیم، سیل کدیم، باشتم زی ما دیم چرکم معلوم میشه در ما. خوب شی معلوم میشه. سرچید نکو بخیر، قلمزی شرنگ شرنگ کده موری. ما مثلا ماسک کردم که کوچ کشی. خو دوستا، دیگه بخیر جمع کدی، ټول شد، جمع شد دیگه، امی آماده ای دیگه، چادرای کټی سر کدی که بوری بخیره. خو من نیم پروین موقع کتکشی میشه چیکار کدم، مادر غریبی رو خونده. غریب میشه دیم. خب آدم در او خانه دیگه یک چند وقت زندگی مونه و چه خاطره‌های می‌سازه که مثلا تو چه قصه اینجا مندی؟ تقریبا اگان 1 سال و 3 ماه شد. 1 سال و 3 ماه عمر آدم در اینجا سپری میشه. مهران دم اینجا کلان شد دیگه، دوستی از مو دم اینجا چی بوده؟ شروع شد و خیلی میتر. کلا برنامه‌های از اینجا داشتیم، خاطراتی داشتیم دیگه. نمی‌فهمم، زندگی دیگه، یک دفعه در یک جای، یک دفعه در یک جای. ولی یعنی بدی هم داره، ولی خوبی هم داره که آدم از یک خانه خسته کن شد، برم در دیگه خانه. یکی از خانه‌های چی می است که مثلا اینالی خانه کرایی. کرایی میری خانه، مثلا از یک جای شب خوش آدم نمیه، ولی گرای امید است که این دفعه برم در خانه کرایی دیگه، برم یک چیز دیگه. انشالله که دیگه خوب تیر شد، خاطرات خوب داشتیم. آره، کلا آره دیگه. خیلی زهرا اینجا زندگی شی جور شد دیگه، نه؟ خیلی وسایل های جدید بلده گرفته. دقیقاً. رو به پیشرفت بود. انشالله او خانه هم دو برابر خوب باشه بخشید. انشالله، انشالله دیگه. خاطرات های خوبتر، قشنگتر داشته باشیم. آره. خوشی های بیشتر داشته باشیم دیگه. اللهم. قدم از اون خانه هم نیک باشه دیگه. آمین. خب عزیزا، دیگه باین برد بیخینیم یک جای به خانه نو. خانه نو رو فکر، این ویدیو خیلی طولانی نمیشه؟ آی، طولانی میشه، دیگه برنامه دیگه. در دیگه برنامه منتظر باشید. منتظر باشین که چه رقم خانه بعدی زهرا جان چه رقم است. کجایه، چه رقم است، چند اتاق، چه رقم است، چه رقم نیه. دور نزدیکه. دور نزدیک، خلاصه. ولی ما از این جای تا جایی که ما در جریان هستم، ما است خیلی از هم دیگر دور میشیم. اون به خصوص اگه این سال اگه برف مانده یا سی کنیم که برف چیر کده بوری، ما تا خانه سرا، زهرا تا خانه از ما. فقط خلاصه گپ همی میشه، اگه زمستون رفت برف زد، اگه ما رفتم به خانه زی من شو مندنی میشه، مگه خانه زی من دیگه مندنی میشه دیگه. خلاصه ایل به کوتل، اول به کوتل میشیم. آره، راست میگه، دیگه خانه ما شو نشستم. خب دوستای عزیز، این ویدیو فکر کنم طولانی میشه دیگه. ده منتظر باشید که ما اینا وسایل زهرا جان جمع شده، موریم ده او خانه، باز از او خانه هم ویدیو می‌گیریم، قد شما شریک مونیم دیگه. شما منتظر برنامه بعدی زهرا جان باشید. دوستان، فعلا دیگه بای. خوش، خدا حافظ.